میں کائنی۔ اے سخی، تیݙے آستانے تے ساہ پل دا مہمان میں کائنی۔ قاصدا، پار دیاں کوئی یاداں میݙے در تے نہ آن، میں کائنی۔ اور میں نہ ہامی جہان وسدا ہا، ہݨ وی وسدے جہان میں کائنی۔ میں نہ ہامی جہان وسدا ہا، ہݨ وی وسدے جہان میں کائنی۔ لٹ سڳیں تاں مزید لٹ اصغر، ہݨ کہیں دی امان میں کائنی۔ دوستو، جیڑھے شاعر تاں ٻڈھڑا چیتا کمبدے کمبدے ہتھاں دے وچ تتی تتی ساوی چاہ دی پیالی نپ کے کچے منہ دی ٹیکی لڳ کے جھک کے ݙٹھم۔ رتی اکھ اچ پیلی شرٹ اچ ماضی ذہن کوں ملدا ٻیٹھے، کالج دی کنٹین تے ٻہہ کے میݙا بچپن کھلدا ٻیٹھے۔ نیلا بوچھݨ ݙیکھ کے ساوی چاہ دی لمبی سرکی بھر کے غالب دا دیوان کھلیندے وت ٹھپ ݙیندے۔ ڈن ہل سگریٹ دا ہک لمبا سوٹا لا کے دھواں وا اچ لوڑ چھڑیندے، کئی کئی واری کنگھا ݙیندے۔ نیلا بوچھݨ تھوڑا گیٹ توں ٻاہر تھیندے، بچپن اپݨے سر دے وچ ہک چاٹ مریندے، ہکل ݙیندے۔ چیتے رلدے ملدے ویندن، ذہن کوں آل بھنوالی ݙیویں، چاچا مٹھو ٻئی ہک چاہ دی پیالی ݙیویں۔ مہربانی۔ اور اتھ رکھ چا بستہ پیڑھی تے، آ ماں کوں سینے لیندا ڄل، اڄ کالج کیشے پڑھ آئے ہیں، میکوں سارے حال سݨیندا ڄل۔ ہک دھی کوں بھیڄس لسی دو، ٻئی دھی کوں آکھس پکھا جھل، منہ چم کے آکھس ٻچڑے دا، شالا امڑی گھولی تھی پووی، تیݙے وال توں جند قربان کراں۔ میݙا پہلے وی دل آہدا ہئی، تیں اڄ کوئی کرݨی کیتی اے، تیݙے سکے ہوٹھ ݙسیندے ہن، تیں وت اڄ سگریٹ پیتی اے۔ اور تیݙی ڳل ڳل کلھ اچ ڳل ڳئی اے، ساݙی سرت اچ کلھ دی ڳل نئیں آئی۔ اڄ کلھ آہدیں، کلھ کلھ ہوندے، کلھ ݙیوݨ پل دا پل نئیں آئی۔ ساکوں بھال کلہوکی کلھ دی ہئی، تیݙے میل دی کلھ اڄ ول نئیں آئی۔ تیݙی مومن کلھ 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 دے وچ ساݙے کول تھی ڳن، تیݙی کلھ نئیں آئی۔ اور اساں مست ہیں موج دی مستی وچ، اے مر پئی مستی نئیں چھٹدی۔ نئیں چھٹدا مست مزاج اپݨا، کہیں حیلے ہستی نئیں چھٹدی۔ ہے عادت سر تائیں نال ساݙے، ہے تخت یا پستی نئیں چھٹدی۔ چھٹ ویسی دنیا پر مومن ساتوں حسن پرستی نئیں چھٹدی۔ اور اساں جو دھرتی تے پیر رکھسوں تاں ساݙے پیراں کوں چمسی دھرتی۔ اساکوں منزل ودی ڳلیسی، اساں تاں اتلے سفر کریسوں۔ او ٻئے مزار ہن جتھاں ہوائیں چراغ ٻلدے ٻجھا ݙتے ہن۔ اساں ہیں کلکی دے مست ݙیوے، اساں ہوا نال شر کریسوں۔